السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ اساں اتھاں آئے ہیں بستی درکھاݨ والے تے۔ اتھاں کر چاچے ہوݨی آئے کھڑن، اے بزرگ وی آئے کھڑن، اے چاچے ہوݨی وی آئے کھڑن پاݨی بھرݨ واسطے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے بھائی جان وی پاݨی بھرݨ آئے کھڑن۔ اساں انہاں کولوں پچھسوں کہ تساں گھر دا پاݨی کیوں نہیں پیندے تے اتھاں پاݨی کیوں بھرݨ آندے وے چاچا سئیں؟ اے جیڑھا کوڑے پاݨی ہے نا، مٹھا ہووے تاں اساں پیوں۔ او تاں جیویں پاݨی پیندوں جلاب لڳ ویندا نا۔ کتھوں آئے وے سئیں؟ اے بھت والے توں۔ بھت والے توں آئے وے۔ جی۔ تہاݙا اپݨا پاݨی کوڑا ہے سئیں؟ جی، جی، کوڑا پاݨی ہے۔ تساں اتھاں کتی مہینے توں بھرݨ آندے پئے وے سئیں؟ اتھوں تقریباً سال ݙیڈھ سال تھی ویندے۔ سال ݙیڈھ سال تھی ویندے، جی۔ پاݨی تہاݙی وستی دا پاݨی کوڑا تھی ڳئے۔ جی ہاں، کوڑا۔ چاچا سئیں، تساں کیا آکھسو پاݨی دے بارے سئیں؟ ابا سئیں، اساں نئیل دی وستی ہے، درکھاݨ دی وستی نالو نال لڳدن۔ جی، جی۔ اوندے وچ پاݨی بالکل نمکین ختم ہے۔ اوندے وچ مطلب ہے نہ کوئی دال، نہ کوئی، بندہ نہیں پی سکدا۔ جی۔ ٹھیک ہے نا، او اتھوں بھر ویندوں یا پروں فتح پوروں بھر ویندوں ٹینکی والے پاݨی توں۔ جی۔ ٹھیک ہے، پاݨی بالکل صحیح کائنی۔ ٻیا اڳوں دے حالات تساں خود ڄاݨو۔ ڳالھ تاں ہے پاݨی دے بارے وچ۔ تساں مقامی اتھاں دے وے سئیں بزرگو؟ مقامی اتھاں دے۔ مقامی۔ اتھاں کیڑھی کیڑھی وستی دے لوگ اتھاں پاݨی بھرݨ آندن سئیں؟ اتھاں سارا علاقہ ہے۔ بڈاݨی وی آندن، درکھاݨ وی آندن۔ جی۔ ٹھیک ہے نا؟ بڈاݨی، درکھاݨ، ݙینے، موچی۔ باقی لوگ مطلب مارکا فقیر ہن، کپاہی ہن، ڈھیر قوم آندن۔ اے نلکا کئیں لوا ݙتے سئیں؟ نلکا وستی والے رل مل تے لوائے، ہک مولوی مشتاق ہی لوا ݙتے۔ ماشاءاللہ۔ انور صاحب۔ ماشاءاللہ۔ صفدر صاحب لوا ݙتے۔ ڈاکٹر صفدر صاحب۔ جی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ ڈاکٹر صفدر صاحب دی توفیقات خیر وچ اضافہ فرماوے، ساݙی دعا ہے۔ جی۔ اور ساݙی اے وی دعا ہے کہ اللہ تعالیٰ ساݙے پورے علاقے دے وچ، کیونکہ پاݨی دی قلت ہے، جی۔ بالکل۔ مٹھا پاݨی اتھاں کر بالکل کائنی۔ کیا آکھݨا چاہسو سئیں مٹھے پاݨی دے حوالے نال؟ ساکوں ٹینکی ملی ونڄے۔ ٹینکی ملے۔ بھلا اے بور ہن تاں بور کوڑے پاݨی ہن، کݨکاں کائنی تھیندیاں پیاں، فصل نہیں تھیندا۔ او تاں جتھاں رہ ڳیا، لیکن پیوݨ دا بندہ پاݨی کائنی۔ ہاں۔ اے تاں پاݨی کوڑے نا۔ ٹھیک ہے، لیکن ڳالھ ہے کݨک تاں جیویں نصیب وچ ہوسی، کوڑا مٹھا ہے، لیکن بندے پیوݨ دے بیمار، گردے دا مریض تھی ویندے، مال جان دا مریض تھی ویندے۔ مال نہیں پاݨی پی سڳدا۔ جناور پاݨی نہیں پی سڳدے۔ جی۔ فصلات دا تاں دور دی ڳالھ ہے، پیوݨ دا بالکل صحیح کائنی۔ تساں ݙیکھ سڳدے وے، اے اتھاں کر پاݨی واسطے آئے کھڑن۔ او اساں پچھسوں بھائی مزمل صاحب کنوں کہ او پاݨی دے بارے کیا آکھسن۔ جیسا کہ جناب تساں ݙٹھے وے، چاچے ہوݨی آکھے نے کہ پاݨی کوڑا تھی ڳیا، اور واقعی تساں چیک کر سڳدو، باقی جیڑھے گھریلو نلکا جات ہن ساݙے، او واقعی کوڑے تھی ڳئن۔ تے اتھاں اگر نہ سیو پاݨی آندے نہ کشا ہے، جیندی وجہ توں زمین بنجر تھیندی ویندی ہے۔ نہری پاݨی وی نہیں آندا۔ صرف اس ٹائم ہک نلکا ہے جس دا پاݨی مٹھا ہے، اور اتھائیں کر اساں آندے رہندوں، اے ݙیکھ سڳدو ہݨ پاݨی بھر تے اساں گھر دے ویندے پئے تاکہ گزارا تھیندے۔ نہ ہی پاݨی نال دال ڳلدی ہے، نہ کوئی اور چیزاں۔ تے تہاکوں پتہ ہے نمکین پاݨی تھی ڳئن، اور پاݨی ایسے تھی ڳئن کہ صابݨ مارو صابݨ نہیں لہندا، تے بیماریاں وی تھی ڳئن۔ چلو صابݨ نہ لہے، پیوݨ دا پاݨی وی ہووے پیا، اللہ دی نعمت ہے، اے تاں ساکوں میسر تھیوے ہا۔ بھئی تساں حکومت پاکستان کوں کیا میسج ݙیسو، کیا آکھݨا چاہسو پاݨی دے حوالے نال، کیا ریکویسٹ کریسو؟ اساں حکومت پاکستان کوں اے ریکویسٹ کریسوں، ساکوں سڑکاں نہ ݙیوے، ٻیا کشا نہ ݙیوے، ساکوں ہک واٹر پلانٹ مہیا کیتا ونڄے، اتھاں ہک ٹینکی مہیا کیتی ونڄے، تاکہ ساݙی آوݨ والی نسل تے اساں سکھ دی زندگی گزار سکوں، تاکہ مٹھے پاݨی توں فائدہ چا سکوں، تاکہ اے نعمت ہے اللہ پاک دی، ساکوں اے مہیا تھیوے۔ عمران خان نال ساݙی ایہا اپیل ہے کہ ساکوں واٹر پلانٹ ݙتا ونڄے، تے باقی علاقے دی وی ایہا اپیل ہے۔ اساں انہیں طرفوں نمائندگی کریندے ہوئے بڈاݨی، حجاݨا اور باقی جیڑھے ساریاں قوم ہن، نئی تھی ڳئے اور سومرا برادری، ون ٹو آل، سیال برادری، انہیں طرفوں اساں ہک ترجمانی کریندے ہوئے اساں حکومت اور نمائندگان جیڑھے ہن اتھاؤں دے، انہیں کوں اے اپیل کریسوں کہ براہ مہربانی ساکوں واٹر پلانٹ ݙتا ونڄے، اساں تہاݙے شکر گزار ممنون رہسوں۔ مہربانی۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ جمیل۔ جمیل، تساں کیڑھی وستی توں پاݨی بھرݨ آئے وے؟ نئی آلے۔ نئی آلے توں۔ تہاݙا گھر دا پاݨی کوڑا ہے؟ جی۔ تساں کتنے مہینے توں اتھاں پاݨی بھرݨ آندے وے؟ ڈھیر سارے۔ ڈھیر سارے مہینے توں؟ ہاں۔ اچھا، تے تہاݙا کتنی ݙینہہ دا گزارا چل ویندے پاݨی دا؟ 2 ݙینہہ دا۔ 2 ݙینہہ دا چل ویندے۔ یعنی ہر تریجھے ݙینہہ تساں اتھاں کر پاݨی بھرݨ واسطے آندے وے۔ جی۔ اے ویور، تساں بالکل میری سائیڈ تے ݙیکھ سڳدے وے، چھوٹا بچہ، کیونکہ تہاݙے سامݨے ݙسیندا پئے کہ ساݙے علاقے دا پاݨی مکمل طور تے تحصیل علی پور دا پاݨی کڑوا تھی چکے، اور اگر ضلع دے طور تے آکھیا ونڄے کہ ضلع مظفر گڑھ دا پاݨی کڑوا تھی چکے، تاں اے بے جا نہ ہوسی۔ اساں اظہر بھائی کنوں پچھسوں کہ او پاݨی دے بارے کیا آکھݨا چاہسن۔ اظہر بھائی۔ پاݨی دے بارے سارا اساں ایہو کجھ آکھݨا چاہندوں کہ اساں کر تاں کجھ نہیں سڳدے، اساں غریب عوام ہوں، جی۔ لیکن اساں اپیل کر سڳدوں ایم این اے کوں، ایم پی اے کوں کہ اساں ووٹ ݙیندوں اور ساݙے ووٹ دی قدر تھیوے اور ساکوں اچھے توں اچھا پاݨی مہیا تھیوے۔ جی۔ اور اساں اے وی آکھݨا چاہسوں کہ ساݙیاں زمیناں پاݨی دی وجہ توں بنجر تھی ڳئن۔ اگر سویرے اساں پاݨی بھر رکھیندوں، شام کوں پیلا تھی ویندے۔ اور اساں آپ تاں آپ، ساݙا مال وی رل ڳئے، مال ڈھانڈا، او وی پیلا پاݨی پیوݨ تے مجبور ہن۔ کیونکہ اور اے ہے کہ پاکستان دے وچ نہری نظام جیڑھا ہے، مشہور نظام ہے ماشاءاللہ، لیکن او وی اتھاں مہیا کائنی اساں کنے۔ نہری پاݨی نہیں ہوندا، لنڈا نالا۔ جی ہاں۔ لنڈا نالا ہے۔ چاچا سئیں، تساں ݙساؤ کہ جیڑھا نہری پاݨی ہے، کتنی سال توں بند پیا ہے سئیں؟ اے تقریباً 5، 6 سال توں بند ہے۔ اتھوں تاں پاݨی تے زمیناں ختم ہو ڳئے نا۔ زمیناں ساݙیاں یعنی کہ کلر ابھرے پئن۔ کلر ابھرے پئن۔ نہیں، سنڄ پئے پئن۔ سیم تھوڑ تھی ڳئی ہے، لوگ اپݨیاں زمیناں خود کاشت نہیں کریندے پئے۔ کیویں کاشت کریں؟ کوڑے پاݨی جو ہن، کیویں کاشت کریں؟ کلر چڑھ ویندے پاݨی۔ ہک سال سٹو، ٻئے سال کلر ہے، کائنی کوئی یار۔ اے ویور، تساں میرے بیک سائیڈ تے ݙیکھ سڳدو، اے بھائی جان ہݨ پاݨی بھرݨ واسطے آئے کھڑن۔ اتھاں کر صبح توں شام تک بہت زیادہ رش ہوندے پاݨی دے حوالے نال، لوگ بہت زیادہ، اہل علاقہ پریشان ہن پاݨی دے حوالے نال۔ اساں بھائی جان ہوݨی کنوں پچھسوں کہ اے پاݨی اتھاں کر کتنی عرصے توں بھرݨ آندے پئن؟ بھائی جان۔ 6 سال، 6، 7 سال ایویں ہے۔ 6، 7 سال تھی ڳئن۔ تہاݙے گھر دا پاݨی کوڑا ہے سئیں؟ جی ہاں، کوڑا ہے۔ اچھا، تساں حکومت کوں مٹھے پاݨی دے بارے کیا آکھسو؟ ساکوں پاݨی ݙیوے بس، ٻیا کیا ہووے۔ اے بھائی جان، تساں ݙیکھ سڳدے وے، بھائی جان دی تقریباً کوئی 10 توں 15 ویگھے زمین ہے، اور جیڑھی کہ پاݨی دے نہ ہووݨ دی وجہ توں مٹھا پاݨی یا زیر زمین پاݨی جیڑھا ہے کہ او واٹر ٹیبل بالکل کڑوا تھی چکے، اور نہری پاݨی نہ ہووݨ دی وجہ توں انہیں دی 10 ویگھے زمین بنجر تھی چکی ہے۔ تے نالے دا وی بالکل ہیڈ they اُتے ٻیٹھن، ٹیل تے کاشتکار وی کینی، بالکل پاݨی تقریباً 8 توں 10 سال توں نہری پاݨی ساکوں میسر کینی۔ تساں ٻیا حکومت کوں کیا آکھسو سئیں؟ ساکوں ہک ٹینکی ملی ونڄے۔ مٹھے پاݨی دی۔ تے مٹھے پاݨی دی۔ تے نہر دا انتظام تھیوے۔ پکی بݨی ونڄے، پچھوں ڳل تے لوڑھ گھندن۔ پچھوں پکی بݨی ونڄے تے پچھوں لوڑھ گھندن۔ ڳل تے گھٹ کر گھندن۔ اے ویور، جیویں کہ تساں اتھاں کر ݙیہدے پئے وے کہ اے بھائی جان پاݨی بھرݨ واسطے آئے کھڑن، اے چھوٹا بچہ وی پاݨی بھرݨ واسطے آئے، اے بھائی جان وی پاݨی آئے کھڑن۔ اساں انہیں دے شکر گزار ہیں کہ انہیں ساکوں ٹائم ݙتے اور ساݙے چینل دے اُتے آئن۔ تے اساں انہیں کنوں پچھسوں کہ مزید او حکومت پاکستان کوں کیا آکھݨا چاہسن۔ بزرگو۔ حکومت جتنا پچھوں گزرین، کہیں نہیں ساݙی سݨی۔ اے حکومت آ ڳئی، سݨدی پئی غریب عوام دی، لیکن برائے مہربانی کر تے ہک تاں ساݙا نہر دا انتظام تھیوے، نہر ساکوں پکی ملی ونڄے، اساں درمیان اچ ہوں، پچھوں ڳل والے غزلانی قوم ہے، تکڑی قوم ہے، اساں غریبیں کنے پاݨی نہیں پہنچݨ ݙے، پاݨی اتھوں کڑوے تھی ڳئن۔ اوندے وچ مہربانی کرن، واٹر سپلائی ساکوں ملی ونڄے، اساں اوکوں دعا ݙیسوں عمران خان کوں۔ چاچا سئیں، تساں کیا آکھسو؟ سائیں جی، ایہو کجھ چاہندوں نا۔ پاݨی دا حالات ہے جیڑھا سارا، پاݨی دا نہ سیو ہے، نہ ایہو ہے، سارے حالات ہول تے۔ ساکوں ایہا کاری تے پاݨی اچھا ہووے، سیو ہووے، ایبا ہووے، ساکوں اچھا ایہ تھیوے، رقبے سنڄ پن پئے، رقبے کوں ایہ تھیسن تاں اساں غریب لوگ کیا کروں؟ بالکل۔ تساں کیا آکھسو سئیں؟ سر جی، پہلے تاں اساں تہاݙا شکریہ ادا کریندوں کہ تساں ساݙے مسائل اجاگر کیتے وے۔ تے ساݙی حکومت نال جو حال وقت دے نمائندگان ہن، انہیں نال ساݙی اے ریکویسٹ ہے کہ جناب عالی ساکوں واٹر پلانٹ ݙتا ونڄے اتھائیں کر، نہری نظام ساݙا درست کیتا ونڄے تاکہ ساݙے جانور، فصل وغیرہ اچھے طریقے نال پیداوار تھیوے، تاکہ اکثر عوام دا اتھائیں کر جیڑھا سب توں بہترین یعنی کہ پیشہ ہے، او کھیتی باڑی ہے۔ جݙاں پاݨی مٹھے کائنا ہوسن تے کھیتی باڑی کیں ٹرسی؟ تے اساں ریکویسٹ کریندوں حکومت وقت نال کہ ساکوں مٹھا پاݨی ݙتا ونڄے تے نہری نظام ساݙا درست کیتا ونڄے۔ جیویں کہ ویور تہاکوں اساں ݙسیندے پئے ہاسے کہ ساݙے علاقے دا پاݨی مکمل طور تے کڑوا تھی چکے اور تساں بیک سائیڈ تے ݙیکھ سڳدے وے کہ ہک چھوٹا بچہ سر دے اُتے ڳٹو وغیرہ چا کے پاݨی گھن کے ویندا پئے۔ اساں حکومت پاکستان کوں، حکومت وقت کوں اے اپیل کریسوں کہ ساݙے علاقے دے وچ، ضلع مظفر گڑھ، تحصیل علی پور، ایندے وچ پاݨی بالکل کڑوا تھی چکے اور پاکستان دا تقریباً واحد علاقہ ہے فتح پور جنوبی کہ جتھاں کر کلر دی بہت زیادہ بہتات ہے اور بہت ہی قدیم ہک علاقہ اینکوں آکھیا ونڄ سڳدے کہ جیڑھا سیم و تھور دے ناں نال مشہور ہے اور اتھوں دے رقبے وغیرہ جیڑھے زیر کاشت ہن، او وی مکمل طور تے تباہ و برباد تھی چکے ہن اور اتھاں کر کلر تھی چکے۔ اساں حکومت پاکستان کوں آکھسوں کہ مٹھے پاݨی دا اتھاں کر انتظام کیتا ونڄے۔ ساݙے چینل تے آوݨ دا بہت شکریہ۔ اگر کوئی دوست نواں آئے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے آوݨ والیاں نویاں ویڈیوز تساں تک ریگولرلی پہنچدا رہ ونڄے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔